السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال شعبان ءِ روچگ ءِ دارگ ءِ متعلقہ اور اشی شب بیداری وغیرہ بارہ۔ 6 شعبان 1444 مطابق 27 فروری 2023 سوال جواب دیگا۔ بچار چونائی ءَ اے جو 15 شعبان ءِ ایام بیض ءِ توکا شامل ایں، حدیث ءِ توکا چچو ایشی بارہ مطلب تعریف ہستیں کہ مردم 13، 14، 15 روچگ بداری۔ و چونائی ءَ بایدیں شعبان روچگ ءِ ماہ ایں، چونائی ءَ یعنی کہ اے ماہ ءَ واجہ باز روچگ داشتہ۔ صرف ہما آخری ءَ رندا پدا مردم روچگ مداری، دو روچ ساری ات کہ مطلب اشیں کہ آئی دیما مرو، باقی روچگ دارگ باز اشی توکا اہمیت داری۔ تو مردم یعنی کہ 13، 14، 15 روچگ بہ بی، چونائی ءَ گون ایں گوں مطلب 15 شعبان۔ و باقی الگ سے جو 15 شعبان روچگ دارگ ایں، آئی توکا یک حدیث توکا موجود ایں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها۔ بلے اے حدیث ضعیف ایں، مطلب ضعیف حدیث، مطلب اے نہیں ضعیف حدیث ہے کہ یک حدیثی ضعیف ایں تو مطلب آ ریجیکٹ کنگی ایں، چو بھی نہیں۔ اے جو بعض جو ضعیف حدیثان بالکل ریجیکٹ کتا، اے وڑ بھی نہیں۔ پدا اے ضعیف حدیثی، لیکن بازیں طرقا یعنی کہ دگہ بھی مطلب اشیں کہ آرا تائید ملی، دگہ مطلب اشیں کہ آرا راویاں بھی روایت کتا اشرا مختلفین۔ تو اشی چی اپا طاقت زوری۔ تو بہرحال ضعیف حدیث یعنی اگر یکی فضائل باب توکا عمل کن تو شر ایں۔ حلال و حرام دگہ مسئلہ یے توکا زیادہ زیادہ آئی توکا عمل نبی، لیکن اے وہ فضیلتی چیزی نہ۔ تو بہرحال کہ اے بالکل غلط ایں کہ یکی بوشی کہ ہچ حدیث چی ثابت نہیں۔ 10 صحابیاں مطلب اشیں کہ ایشی فضیلت بیان کتا ہمیں نصف شعبان ءِ۔ تو اے شپے توکا مطلب اشیں کہ اشرا بالکل بے اصل گوشگ کہ ہچ ثبوت نہیں، اے بالکل غلطیں گپے۔ ٹھیک ایں کہ روایت سنداً کمزور ایں، لیکن دگہ بازیں حدیثاں چی پدا اشی تائید ملی۔ یعنی ہمیں یکیں روایتیں دگہ راوی، مطلب اشیں کہ یکیں حدیثیں بارہ، بلے مختلف راوی اشی بیان کنا۔ تو ادا چی آئی ءَ را مطلب اشیں کہ تائید ملی۔ حضرت مولانا مفتی محمد تقی عثمانی صاحب ءَ باقاعدہ فرمائنتا کہ 10 صحابیاں چی ایشی روایت مروی ایں۔ تو اشرا بالکل بے بنیاد گوشگ، بے اصل گوشگ غلط انت۔ یعنی مردم بایدیں کم از کم انچو بھی مطلب اشی مکن کہ 10 صحابیاں اشرا روایت کتگ انگا بگو کہ بے اصل انت، چو ہم نہیں۔ تو بہرحال کہ یکے اگر اے شپا فائدہ چست کت کن، مطلب اے روچا روچگ داری تو ہر بدعت گوشگ نہ بیت۔ تو اے شپا عبادت کنگ بی، مطلب اشیں کہ انشاءاللہ ثواب داری، چہ کہ ہمیں حدیث مطابق اللہ رسول فرمائنت کہ اشی شپا بھی پاد بیا، اشی روچا بھی روچگ بہ بے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم یک رندے نصف شعبان قبرستان جنت البقیع بھی تشریف آوری فرمائنتگت۔ تو اشی مطلب اے نہیں کہ مردم سجی زندگی ہر سال بس نصف شعبان کہ بی بروت قبرستان۔ واجہ زندگی یک بری وڑ فرمائنتا، بس یک بری اگر مردم بکا سنت ادا بی۔ مرچاں انچی ظلم کتا، قبرستان رواں، ہمودا طبلہ و گانا و قوالی انت و ہمودا دیگ وغیرہ و ہمودا بدعات و خرافات و تو شریعت تے بھی مزاج نہیں جو مخلوق ای کتا۔ و بعض مردم گوشی نصف شعبان شپا پلان سورت انچو برا بوان، انچو رکعت بوان، چون بکن، یہ بھی ثابت نہیں۔ الگ سے ایشی عبادت بھی ثابت نہیں، سمجھتے نا؟ یک مردمی شپا قرآن تلاوت کن، ذکر کن، تسبیح، دعا کن، سمجھتے نا؟ وتی وڑا، بلے اے نہیں کہ خاص فکس بکن کہ پلان چیز، پلان چیزا بوان، پلان سورت بوان، چو بھی نہیں۔ وتی وڑا ہرچی کہ عبادت کتو کن، ہرچی اللہ را توفیق بدن، بکنتے۔ تو خلاصہ کلام اشیں کہ 15 شعبان اگر یک مردمی مطلب اشیں کہ روچگ داری، روایت بلی ضعیف ایں، لیکن پدا بھی آئی ءَ مطلب اشیں کہ مردم مستحب قرار دنت، آ روچا روچگ دارگ مستحب ایں۔ تو ٹھیک ہے، اگر یک مردمی روچگ داری تو اشی توکا ہچ مشکل نہ انت۔ سمجھتے نا؟ تو خاص کر مطلب اشیں کہ مردم ہمیں روایت وجہ چی کہ ضعیف ایں، دگہ مطلب اے روچگ سرا زور دات نہ کن کہ لازم روچگ بدارے، لیکن ایام بیض نیت مردم باید روچگ بہ بی۔ ایام بیض تو 13، 14، 15، سے روچ ایام بیض۔ اگر یکے سئیں روچاں ایام بیض روچگ نہ بی، یکے ہم بداری بی، آئی واسطہ بی ہمیں نیت صحیح۔ ایام بیض روچگ، نیت روچگ بو۔ تو بہرحال کہ روایت ضعیف ایں، سیدھا سیدھا گپ۔ اور اشی ضعف توکا کوئی شک نہیں۔ کسی سرا لازم نہیں کہ لازم اے شپا منندی، لازم اے روچا، آ روچگ بداری۔ کسی کہ کنتی انشاءاللہ بدعت نہیں۔ بدعت اشرا گوشگ بے اصل بے بنیاد ایں۔ سمجھتے نہ چے؟ یک حدیث ضعیف ایں، بلے مختلف طرقا آئی را قوت ملگا ایں، لہذا آرا تو بدعت گوشت نہ کنے۔ بدعت ہما کہ شریعت بالکل آئی وجودی مبی۔ تو یک حدیث موجود ایں، بلے چہ ضعیف ایں۔ ہمیشہ حدیث ضعیف چہ راویانی وجہ چی بیت، آئی توکا مطلب چی راوی کیت ایں وغیرہ جو آ قابل قبول نہ بنت، لیکن بعض طرقاں چی کہ وقتی کہ آئی را تائید ملی، طاقت ملی، تو یہ بھی یک گپے نا۔ تو بہرحال اشی سرا زور دیگی کہ لازم روچگ دارگی، یکی نداری، یکی را ملامت بکن، اے چٹ غلط ایں۔ باقی یکی روچا روچگ بی، گڑا بہتر ہمیشیں کہ ایام بیض نیت روچگ بی بی، جو آئی توکا حدیثاں باز موجود ایں بیض بارہ، کئیوں حدیث تر ملی۔ تو آئی توکا کس اعتراض کت نہ کن۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی جواب چہ مطمئن بی۔